واجہ دگہ سوال است، سوال اش انت کہ صلاۃ الاستخارہ بارہ ءَ کہ سوال کتا، آ گوشی صلاۃ الاستخارہ ءِ طریقہ چی انت؟ دومی صلاۃ استخارہ بلوچی زبان ءَ، وتی زبان ءَ دعا لوٹگ بیت نہ بیت، اور اگر کہ عربی ءَ ہما مخصوصیں دعا ہستیں، آ دعا کوان جاگہ وتی واسطہ طلب کنگی، ہما وتی جو ہستیں، ہما کہ دعائیں تو اللہ کرا لوٹگ لوٹے۔ جی، صلاۃ الاستخارہ ہمشن کہ تو چہ اللہ رب العالمین ءَ مشورہ طلب کنے، یعنی اللہ تعالیٰ کرا چاہیے چہ ہمیں کار کہ تئی، ہما کار کا جائزیں کارے بہ بی۔ جی۔ حرامیں کار سرا نہ، جائزیں کارے، نوں تو متردد ئے کہ من اشیا بکناں یا مکناں، بارے منا فائدہ داں یا نہ داں۔ تو اے صورت توکا تو سمجھنا اشی ہمشن کہ دو رکعت یہ برے بوان، دو رکعت، ہمیں جی۔ صلاۃ الاستخارہ نیتا کہ من چہ اللہ رب العالمین اے وتی کارے دعایا کناں۔ جی۔ سمجھے نا؟ دو رکعت وانے، ہر ٹیم اشیا چون خاصیں وقت نہیں، بلے علماء گوشن کہ تہجد ٹیم با افضل تر و بہتر، شپ آخری حصہ ہے۔ جی۔ کہ آ ٹیم با اللہ رب العالمین ہم تئی گیشتر سمجھے نزدیکا بیتے ہیں و تئی ہما دعایا گوش داریتے ہیں۔ کجام یک عملے کہ آئی سرا تو متردد ئے، بشرطے کہ آ جائزیں عملے بی، حرامیں کارے مہ بیتیں۔ مثلاً سورے سانگے ترا کنگی ہیں، تجارتی ترا کنگی ہیں، یک ملکی ترا روگی ہیں، یا کجام کارے کہ آ جائز ہیں، جی۔ تو متردد ئے کہ من بکنانی یا مکنانی، پر من شر ہیں یا شر نہ ہیں۔ جی۔ تو اللہ رب العالمین دربارہ دو رکعت وانے، دو رکعت چی بعد پدا اے دعا لوٹگی نہیں کہ نماز توکا۔ اچھا، نماز چی بعد۔ نماز چی بعد، سلام چی بعد، یعنی۔ سلام چی بعد اے دعا لوٹگی ہیں۔ اور اے دعا ہے سمجھنا، صحابہ کرام فرمائنا کہ اللہ رب العالمین نبی ہمارا اے دعا ہنچو سکاریں، ہنچو کہ مارا الحمد سکاریں۔ ماشاءاللہ۔ یعنی دعا مارا سکاریں، اے صحیح حدیث ہیں، جی۔ سمجھے نا؟ اور باید ایک مردم استخارہ بکن۔ جی۔ تو اے ہم ضرور نہیں کہ مردم استخارہ کو وابا آئی بھی ہے، لہتے شی وابا چیزے کہ، سمجھے نا؟ اے ضرور نہیں کہ تئی وابا بھی ہیں۔ البتہ اش معنی ہمشن کہ تو اللہ گوشے کہ اللہ اگر اے کار پر ما آسان ہے، جی۔ تو اشیا منا توفیق بدے، پر منی آسان بکن، منا ہمیں طرفا توفیق بدے۔ اگر اے کار پر ما نقصان ہے، جی۔ تو منا چمے کارا ببچارین، اشیا چہ منی دل توکا در بکن، منا اشکنگ توفیقا مدے۔ مدے، جی۔ سمجھے نا؟ وقتی تو استخارہ کت، پدا اے کار کت، تو انشاءاللہ تئی واسطہ نقصان نبی، فائدہ مند بیتے۔ جی، سمجھے نا؟ انشاءاللہ۔ تو اشی دعا یک ہما خاصیں دعا ہیں، ہما دعایا بوان و پدا ہما جاگہ کائے نو اودا پدا وتی ہما حاجت دا، ہما کارک تو کنگی، ہمائی ناما بگر۔ جی۔ اودا تو اگر بلوچی ءَ گوشے، سمجھے نا، ترا اگر عربی ءَ نزانے، بلے اے دعا باید عربی ءَ یاد بکن۔ جی۔ سمجھے نا، آ دعا ہمشیں کہ اللہ تعالی نبی ءَ فرمائیں، ثم ليقل، پدا بگشی، اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب. اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو عاجل أمري وآجلي فاقدره لي ويسره لي ثم بارك لي فيه. وإن كنت تعلم أن هذا الأمر شر لي في ديني ومعاشي وعاقبة أمري، أو قال في عاجل أمري وآجله، فاصرفه عني واصرفني عنه واقدر لي الخير حيث كان، ثم أرضني، قال ويسقى ويسمي حاجته۔ یعنی اشی معنی ہمشیں کہ تو اللہ رب العالمین کرا ہمے گوشے کہ اللہ من چہ تو مشورہ طلب کناں، گوں تئی علما، گوں تئی قدرتا، واستقدرک بقدرتک، و من چہ تئی قدرتا چہ تو، سمجھے نا، اے چیزا طلب کنگ لوٹاں۔ واسألک من فضلک، اور تئی فضلا چہ من ترا سوال کناں۔ جی۔ فإنک تقدر ولا اقدر، کہ تو سمجھے نا، قادر ئے، من قادر نہ ہاں۔ جی۔ اور تو زانے، من نزاناں، تو علام الغیوب ئے۔ جی۔ اللہ اے کار کہ من ہمے کارا کنگا آں، اگر اے کار پر من خیر ایں، منی دین توکا، منی زندگی توکا، معاش توکا، یا منی آخری انجام توکا، منی پورے انجام توکا، جلدینے یا دیرینے، جی، جی۔ سمجھے نا؟ تو اے اللہ، اشی منی واسطہ منی مقدرہ بکن، منی واسطہ آسان بکن، اشی توکا پر من برکت مان بکن۔ جی۔ او اے اللہ، اگر تو زانے اے کار پر من خراب ایں، منی دین واسطہ، منی زندگی واسطہ، منی معاش واسطہ، منی عاقبت واسطہ، تو نزدیکیں یا دورینے، سمجھے نا، تو اے اللہ گڑا منا چی جدا بکن، آئیا چہ من جدا بکن۔ جی۔ اور منا، سمجھے نا، پدا ہما سرا، ہما گپ سرا راضی بکن۔ پدا ہمدا وتی ہما حاجت نامہ بگی۔ کجا حاجت؟ جی۔ ہمدا ہمے حاجت نامہ بگی۔ جی۔ کہ من اے کار، اے اللہ اگر تو زانے، ما سمجھے نا فلان جگہ سر کنگ لوٹاں۔ جی۔ اگر اے دعائے جند یاد نہیں، اے دعائے ترجمہ ہمے وڑا یاد بکن۔ جی۔ کہ اللہ من چہ تو مشورہ لوٹاں، تئی قدرتا چہ من ترا سوال کناں، تئی فضلا چہ من ترا سوال کناں، اور تو زانے من نزاناں، تو قادر ئے من قادر نہ ہاں، جی۔ تو علام الغیوب ئے۔ اللہ اگر تو زانے اے کار، اے سانگ یا اے تجارت، اے پر من خیر ایں، دنیا منی دین واسطہ، منی دنیا واسطہ، منی معاش واسطہ، منی آخرت واسطہ، منی عاقبت واسطہ، تو اے کارا پر من آسان بکن، اور اے کارا منی مقدرہ بکن اور اے کارا سرا منا راضی بکن اور اے کار تو منی واسطہ آسان بکن، منا توفیق بدے۔ جی۔ اگر تو زانے اے کار منی واسطہ خیر نہ ہے، منی دین واسطہ، منی معاش واسطہ، منی زندگی واسطہ، منی عاقبت واسطہ، منی آخرت واسطہ، تو منا چہ کارا دور بدار اور چہ کارا چہ، آ کارا چہ من دور بدار و منا راضی بکن۔ سمجھتے ہیں نا؟ ہمیں الفاظاں گوں اللہ وتی اللہ کر ہمیں دعایا بلوٹی انشاءاللہ۔ پدا اطمینان بی، اے نہ کہ شپن وابا یا کہتے ہیں، اگر شی روچا وانت کت کن، دل ہما سر راضی پدا برو۔ دل ہما سر راضی بو، و اذا عزمت فتوکل علی اللہ۔ تو اللہ مشورہ کت پدا اے کار کو، گڑا انشاءاللہ تی واسطہ نقصان نبی۔ کار جائز نبی، حرام کار بی۔ جی۔ مردمے کشگا روان، نہ ادا استخارہ قبول نہیں۔ جی۔ بدکاری یا روان، دزی یا روان، دگہ سمجھنا فحاشیں جاگہی یا روان، اے وڑیں جاگہ استخارہ قبول نبی۔ جائزیں کار تو کا تو استخارہ کو، تو آ کار کو انشاءاللہ تی واسطہ آ نقصان نبی، اللہ تعالی ترا فائدہ دا۔ انشاءاللہ تعالی۔